میکوں تیں توں گلہ تاں کجھ۔ دنیا سوہݨی اے پر تیݙے نیناں، دنیا سوہݨی اے پر تیݙے نیناں، اے نہ ہوون ولا تاں کجھ۔ اے نہ ہوون ولا تاں کجھ کہیں۔ میکوں تیں توں گلہ تاں کجھ کینی، میکوں تیں توں گلہ تاں کجھ کینی، آویں تاں آ، نہ آ تاں کجھ کینی۔ زلف تیݙی مثال کیا ݙیواں، زلف تیݙی مثال کیا ݙیواں، رات بادل گھٹا تاں کجھ کینی۔ رات بادل گھٹا تاں رات کجھ کینی۔ بادل گھٹا تاں کجھ کینی۔ آویں تاں آ، نہ آ تاں کجھ کینی۔ میکوں تیں توں گلہ تاں کجھ کینی۔ آندا ہاویں، مطلعے تے ذرا غور تھیوے جناب۔ جی، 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 بسم اللہ۔ آندا ہاویں نکھڑ کے مر ویسوں۔ اللہ۔ آندا ہاویں نکھڑ کے مر ویسوں، جان تیں کوں تھیا تاں کجھ کینی۔ جان تیں کوں تھیا تاں کجھ کینی۔ آویں تاں آ، نہ آ تاں کجھ کینی۔ آویں تاں آ، نہ آ تاں کجھ کینی۔ میکوں تیں توں گلہ تاں کجھ کینی۔ بعد تیݙی ایں شہر وچ ارشد، واہ ارشد واہ۔ بعد تیݙی ایں شہر وچ ارشد، دل نہیں لڳدا ٻیا تاں کجھ کینی۔ دل نہیں لڳدا ٻیا تاں کجھ کینی۔ آویں تاں آ، نہ آ تاں کجھ کینی۔ واہ، واہ۔ طارق امام، واہ۔ آویں تاں آ، نہ آ تاں کجھ کینی۔ واہ، واہ۔ میکوں تیں توں گلہ تاں کجھ کینی۔ واہ، واہ، واہ۔